بیزه صادق امر ائدیب، دئییرم، فاش اسرار یوخسا نئیله‌ییرم؟ دردی آشدیم ارادت اوستوندن، نه کی قصد جسارت اوستونده. قالدی زهرا دالیندا اول قاپینین، زور 300 جماعت اوستونده. آه، قولو پهلوسو، سینه‌سی سیندی. ائله بیل من اوخویامیرام، آمما سیز بتر آلیرسینیز. سیز الله قیدی آتین کنارا، اؤزونوز روضه‌خوان اولونوز بو گونلری. گئت مرور ائت روایت اوستونده. آی، بو گونلری مرکزه گلنلر، بیر بئله حالدا حامله نئیلر؟ یاندیم آی ننه. یاندیم آی ننه، یاندیم آی ننه. بعضی‌لری ائله بیلم مقیددیر. بیر ده گؤرورم، به قولی اورکدن آغلاییر. آمما بو گئجه ده سسینیزی آزاد ائله‌یین. سیز باخمایین، علی‌نین بالالارینین بو گئجه سسی چیخمیر. بئله بیر یئرده حامله نئیلر؟ منصف اول، قیل قضاوت اوستونده. سسله‌دی فضه، گل بالام اؤلدو. وای بالا. آخ، منی درک ائت هلاکت اوستونده. صحنه اوز قویدو فضه رعد کیمی، ترس و لرزه ایله سرعت اوستونده. گؤردو زهرانی غرق اولوب قانا، تاپدی حال شهادت اوستونده. یا امام زمان، منی باغیشلا. بالانی چکدی بیر یانا اول. آی، های، های، های. اگر امکانینیز واردی، حاجی امین، اجازه وئرین بو چیراقلاردان نئچه‌سی خاموش اولا. بو دا بو گئجه اوخشاسین علی‌نین او غملی ائوینه. بالانی چکدی بیر یانا اول، طرز کار ظرافت اوستونده. سادات، معذرت ایسته‌یم. سونرا زهرانی ائیله‌ییب یاری، سرعت بی‌نهایت اوستونده. الله، زهرانی بیر فاصله ایله بالادان چکدی بیر طرفه. سیزدن سؤال ائله‌یم، ننه‌یه بیر مسئله اوز وئرسه، هامیدان قاباق کیم گلر؟ یقیناً بالالاری حاضر اولار. بالالار توپلاشیب ننه باشینا. آی جان. مرحوم علامه امینی دئیر، اگر بیر ذره اوره‌یینیزده زهرایا محبتینیز اولسا، بلکه زهرایا ننه دئیه بیلرسینیز. بو گئجه ننه‌میزین شامی غریبانی‌دیر. بالالار توپلاشیب ننه باشینا. تؤکدولر اشک حسرت اوستونده. اؤپدو مسمار اؤپن یئری زینب. جان آی ننه، جان آی ننه. آخ. اؤپدو مسمار اؤپن یئری زینب. دیله گلدی فصاحت اوستونده. احمدین یادگاری آچ گؤزون. بابامین غمگساری آچ گؤزون. ننه، ایندییه‌جن سنه یالوارمامیشام، سؤزومو یئره سالما. آتایام اؤز اوستونوزه ها، باخ بو بیتی. احمدین یادگاری آچ گؤزون. بابامین غمگساری آچ گؤزونو. ننه، عصمت عرشینده ماهسن، باتما. باشین اوسته حسینی آغلاتما، آی ننه. وای ننه. به، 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 به. نه قیامتدیر. آی سیزه منیم جانیم قوربان. آخ، مرکز همیشه بهاردی، همشهری‌لر. من ده بو گئجه بیر آرزو ائله‌یم. ان‌شاءالله بو جمله گئدک قادی قتلگاهدا باهم آغلایاق. عصمت عرشینده ماهسن، باتما. ننه، باشین اوسته حسینی آغلاتما، آی ننه. سیلیم. یوخ، بونو بئله اوخویا بیلمرم. آغ‌ساققاللاریمیز یاخشی بیلرلر. من کی گؤرمه‌میشم و منیم همسن قارداشلاریم شاید گؤرمه‌ییب. قدیم بیر درین یارا کی، قانی بند اولمایاندا اونا داغ باساردیلار دا. بئله‌دیر ده، ائشیتمیشیک دا. آمما 4 سنینده اوشاق نه بیلیر؟ آی ننه، ایندیدن بو صحنه‌نی گؤرمک منه چوخ چتیندیر. آوارا قالمیشام، آی ننه. سیلیم، قان یار اوندان اسکیلمیر. خوشگه بند ائتمک قیزیم بیلمیر، آی ننه. آه. حسن جان. آه. آی ننه، آی ننه، آی ننه. ایسته‌میرم چوخ وارد اولام، الله بیلیر. بتر سؤزلر الان یادیما دوشور. یوبادارام، سیزی اذیت ائلرم. سیلیم، قان یار اوندان اسکیلمیر. خوشگه بند ائتمه‌یی قیزیم بیلمیر. خانیم کی، بیر لحظه، بیر لحظه متوجه اولدو، نه وار، دور، گؤزلرینی آچدی. اولین ایشی گؤردو، بیر ساغا باخدی، بیر سولا باخدی. من بو ایکی-اوچ بیتی چوخ اوخورام، همیشه ده اوخورام ها. بو گونلر ده اوخویاجاغام، سیز ده منی دعا ائله‌یین. الینیزی آتین او قانلی نیته. خانیم باخدی، بالالار گؤردو، ائله بتر پریشاندیلار، آغلاییرلار. گؤردو، علی‌دن خبر یوخدور. اولین سؤالی کی ائله‌دی، دئدی: «بالالاریم، بیر آز بوندان قاباق تا منیم حواسیم وار ایدی. عم‌اوغلوم علی منی راهنمایی ائله‌یدی، سسینی ائشیده‌یدیم. الان علینی گؤرنمه‌یم.» دئدیلر: «سن دوشنده دیل داغلی، ننه مسجده گئتدی، قوللاری باغلی.» آی ننه، بابامین قوللارینی باغلادیلار، آپاردیلار ننه. حاجی امین، بو بتردیر، من اؤزوم بتر سؤیرم، همیشه ده اوخورام، نه قدر ده اوخوسام ائله بیلرم تکراری‌دیر. حیدرم، سینه‌م، بلا دریاسیدیر. گؤزلریم دریالارین معناسیدیر. آی گلن یاسه به نام فاطمه. فاطمه یوخ، مرتضی‌نین یاسیدیر. حیدرم، دور زماندان سینمیشام. روزگار بی‌اماندان سینمیشام. جنگلر فتح ائتدیم، اما سینمادیم. پهلوی زهرا سیناندان سینمیشام. بئله دای یورولموشام زهرا. لا، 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 لا. آی جان. بونا دئیرلر خانیم بینن مجلس. دئدیلر، سن دوشنده دیل داغلی، ننه مسجده گئتدی، قوللار باغلی. ائوی جبریله ترک ائدنده ننه، قول باغلی دؤنوب باخایدی سنه.